محمد وعلى محمد وعلى محمد. التماس دعاء بسم الله الرحمن الرحيم. اللهم كن وليك الحجة الحسن عليه الصلاة والسلام. صلواتك علی وعلی آلہ فی حضر سعد فی کل سعد من سعد لیل و نہار ولیم محافظ قائد مناصر للیل معود حتات اس کے نحن ارزکا توان متمجر شیحات طویلہ. بسم اللہ الرحمن الرحیم. یا رب حسین علیہ الصلوۃ والسلام بے حق حسین علیہ الصلوۃ والسلام عشق صدر حسین علیہ الصلوۃ والسلام بے ظہور حج الہی ذکر پاک قبول فرما. میرے بزرگاں میرے بھائیاں دی محنت قبول فرما. نال خاندان دے نال دوستاں دے نال علاقے دے مالک ہمیشہ آباد فرما. کوشش کرو تھکے ڈیڈے بیٹھے ہو آمین کو, کیونکہ ہر عبادت دا جڑا جگ ہے وہ دعا ہے اور اختتام تے ہے مجلس حسین اور یہ قبولیت دا وقت ہے. جھولیاں پر کر کے بنائے میرا مالک اللہ. یہ سلسلہ آزاداری مظلوم کربلا دا میرے بھائیوں بزرگوں نے نسلوں تک جاری ہو ساری فرما. انہوں نے بچیاں دی زندگی دراز فرما. ہر قسم دے آفات بلیات مشکلات مہمات مصیبات تو محفوظ فرما. بیمار دی بیماری دا واسطہ جین دی بیماری دا نام ہے غیرت, جین بدماشاں دے ہجوم وچ بن چادر مار ٹر دی ڈٹھی کوئی آزادار کسے تکلیف وچ مبتلا ہے ملک دے کسے کونے وچ وسدا ہے مالک صحت عطا اس ماں دے پیار دا واسطہ ہی جڑی کربلا تو لے کے شام تک نہ چھاں تے بیٹھی نہ ٹھنڈا پانی پیتا. زندگی مک گئی جدا دھوپ تو اٹھی چھاں تے آئی. جنہ کو دتنی عمر دراز فرما, جنہ کو ننی دتے جھولیاں آباد فرما. میرا مالک سلے وارست جلدی ظہور فرما. سا کو اس قابل بناؤ امام دی زیارت مشرف ہو سکے. گناہگار ہیں تو کریم محتاج دعا ہیں. سڑے خالی حد تیری بارگاہ چوں خالی نہ لوٹن. سڑی دعائیں مستجاب فرما. میرے عزت الویر دی زندگی دراز فرما. نسلاں آباد فرما. میرا مالک جنہ مومن دیاں میرے ذمے دعائیں تیری شریعت دے نزدیک درست ہیں پوریاں فرما. اللہم صلی علی محمد آل محمد واجل فرج آل محمد. دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات بلند آواز نال پڑھ. کوشش کرو اتھا گاون تو سارے اتھے گا ذکر دی کرم خانہ ہو جائے. اتھا اندر ساری جا پی اتھے ہی آؤ اندر آ وجہ سارے اٹھی پو. مہربانی کرو سارے بالکل مخت جی. میرا مالک اللہ 14 سالوں دے بے جرم قیدی دی قید دا واسطے جہاں دا جرم تو کوئی نہیں. سارے ملت دے جڑے قیدی ہیں کوٹل جام والے مالک رہائی عطا. 14 دا مالک ساری دعائیں نوں شرف قبولیت عطا فرما. اللہم دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات بلند آواز نال پڑھ. آہ
من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين صلوات میں پڑھائی دے دوران لڑیا کدی نہیں میں صرف پڑھنا جاننا کہ منت ترلے میں کڑا نہیں کی کیونکہ ڈیوٹی ہے میری بھی تیری بھی میں اپنی ڈیوٹی واسطے آیا تو اپنی عاقبت واسطے بیٹھا کوئی بندہ یہ نہیں چاہتا جو میں خالی اٹھی وجہ کوشش نہ ہر کوئی کریں دے اتھائی جو جنت بھی وڑی دیئے کیڑا بندہ چاہتا ہے جو میں جنت دا خریدار نہ بڑھوں وعلى سيدة جليلة المخدومة مهرومة حق مرا وسبيها او سيدة النساء العالمين خبن کر کے سلوا وعلى حسن المسموم وعلى حسين جندے راو مظلوم مقتول المريم برد کربلا دکھیاں جبر نہیں تیرے تھے دکھیاں مسلمان دیاں لٹیاں بین اندہ بھرا مسافر سیاں وکیل حسین ہاتھ کھول بے بے جڈا ٹرکو فادو پیا رو دے کیوں ہے بہو دے رباس بھنے جیاں دے رخصار جمیدہ منت ترلے والی بات نہیں نسلان بات ہونی رو دے ہی گالو ہے بہو دے بھنے جیاں دے رخصار جمیدہ وطنِ زرگار جڈا پیو تے پتار تھی اوہ لے گئے آ بھیڑ دے خیمے گیاں گل لا کے بھیڑ اللہ راسن کھواں بہو چرتائی روندہ آئیو میرا اللہ جین دے رہو سردار جی نسل آباد ہوئے میں بسم اللہ کراؤں لک دفع نوکر پڑھ دا رہوئے رون دے ہی گالویں جڈا پیو تے پتار تھی اوہ لے گئے آ بھیڑ دے خیمے گیاں گل را کے بھیڑ اوہی اللہ راسن کون زندگی ہوئے نسل آباد ہوئے میری دعا ہے جڑے ہائے نہیں کر سکے مالک طاقت دے وے اوہن جا بنے جڑی مظلوم دے زخمہ دا علاج بنے
ਢੇਰ ਸਾਰੀ ਲੰਬੀ ਤਫਸੀਲ ਹੈ, ਮੈਂ ਸਾਰੀ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦਾ। ਕਾਇਨਾਤ ਕੁਰਬਾਨ ਕਰ ਦੇਵਾਂ, ਅਯਾਮ ਗਮ ਕਰੀਬ ਹਨ, ਮੇਰੇ ਇਜ਼ਤਾਂ ਅਲ ਵੀਰ ਦਾ ਹੁਕਮ ਹੈ ਸਫੀਰ ਹੁਸੈਨ ਪੜ੍ਹੋ। ਹਾਏ ਕਰ ਤੇ ਭਾਵੇਂ ਨਾ ਕਰ, ਮੈਂ ਮਜਲਿਸ ਪੜ੍ਹਨੀ ਹੈ। ਖੁਦਾ ਗਵਾਏ ਪਹਿਲੀ ਕੁਰਬਾਨੀ ਹੈ ਹੁਸੈਨ ਦੀ ਕੂਫਾ 'ਚ, ਮੈਂ ਸਦਕੇ ਥੀ ਵਜਾਂ, ਮੈਂ ਕਾਇਨਾਤ ਕੁਰਬਾਨ ਕਰ ਦੇਵਾਂ। ਮੈਨੂੰ ਦੇਖੋ ਜਵਾਨੀ ਹੋਵੀ, ਮੈਂ ਵੱਧ ਵੀ ਆਦਮ ਪਹਿਲੀ ਕੁਰਬਾਨੀ ਹੈ ਮਜ਼ਲੂਮ ਦੀ ਕੂਫਾ 'ਚ, ਜੋੜੀ ਨਿਖੜ ਗਈ। ਪਤਾ ਨਹੀਂ ਮੈਂ ਕਿਤਨਾ ਮਜ਼ਮੂਨ ਛੋੜ ਦਿੱਤਾ, ਮੈਂ ਤੇਰੀ ਇੰਤਜ਼ਾਰ ਮੁਕੈਂਦਾ। ਪਰਦੇ 'ਚ ਮੇਰੀਆਂ ਮਾਵਾਂ ਅਤੇ ਭੈਣਾਂ ਮੌਜੂਦ ਹਨ। ਸ਼ਾਮ ਹੋ ਗਈ, ਬੇਮੌਸਮੀਆਂ ਲੁੱਟੀਆਂ ਗਈਆਂ ਤਾਂ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ। ਹਾਏ ਮੇਰਾ ਅੱਲਾਹ, ਜਿਹੜਾ ਹਾਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਆਉਂਦੀ ਹਾਏ ਨਹੀਂ ਥੀਂਦੀ, ਮੈਂ ਕੋਈ ਪਹਿਲੀ ਮਜਲਿਸ ਨਾ ਖੜਾ ਪੜਦਾ। ਲਹਜ਼ੇ ਦੇ ਬਾਅਦ ਤੇਰੀ ਇੰਤਜ਼ਾਰ ਮੁਕਾਵਾਂ, ਹੁਸੈਨ ਦੇ ਸਫੀਰ ਅਤੇ ਵਕੀਲ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਆਵਣੇ। ਭਲਾ ਉਹਨੇ ਮਾਤਮੀ ਅਜ਼ਾਦਾਰ ਹਨ, ਜੋੜੀ ਨਿਖੜ ਗਈ। ਅੱਠ ਚ ਲਹਜ ਦਾ ਦਿਨ ਗੁਜ਼ਰੇ, ਨੌ ਤੂੰ ਵਕੀਲ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਏ, ਨੌ ਜ਼ਿਲਹਜ ਜਿਹੜੀ ਰਾਤ ਲੱਥੀ ਹੈ ਨਾ, ਅੱਠ ਦਾ ਦਿਨ ਗੁਜ਼ਰ ਗਿਆ। ਮਗਰਬ 'ਤੇ ਅਸ਼ਾ ਪੜ੍ਹਾਈ ਹੈ ਅਤੇ ਵਕੀਲ ਹੁਸੈਨ ਦੇ ਆਪਣੀ ਜਮਾਤ ਦਾ ਕੀਤਾ ਮੁਲਾਹਿਜ਼ਾ। ਰੋ ਨਾ ਰੋ, ਤੇਰਾ ਆਪਣਾ ਮੁਕੱਦਰ ਹੈ, ਦੋ ਪੁੱਤਰ ਅਤੇ ਹੀ ਕਹਾਣੀ। ਹਾਏ ਮੇਰਾ ਅੱਲਾ, ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ, ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ। ਹੁਣ ਪੜ੍ਹਦਾ ਪਿਆ ਗੁਲਾਮ ਅੰਬਾਸ ਖਾਨ, ਆਵਾਜ਼ ਕਲਾਮ ਬਰਕਤ ਹੋਵੇ, ਪੁੱਤਰਾਂ ਕੋ ਨਾਲ ਲਾ ਕੇ ਕਾਜ਼ੀ ਦੇ ਦਰ 'ਤੇ ਆਵਣਾ। ਖੁਦਾ ਗਵਾਏ ਜਲੇ ਕਾਜ਼ੀ ਆਖੇ ਨਾ, ਐਲਾਨ ਹੈ ਨਾਕਾਬੰਦੀ ਏ, ਜਿੱਥਾਂ ਮਿਲੇ ਗ੍ਰਿਫਤਾਰ ਕਰੋ। ਉਹਦਾ ਘਰ ਜਲਾਇਆ ਹੋਇਆ ਸੀ ਹੁਸੈਨ ਦਾ ਵਕੀਲ। ਸਰਦਾਰ ਜੀ, ਅੱਲਾ ਗਵਾਏ ਇੱਕ ਗੱਲੀ ਦੇ ਮੋਹੜੀ ਜਾ ਬੈਠੇ, ਵੱਡੇ ਕੋ ਸੱਜੇ ਜਾਨੂ ਤੇ ਬੁਲਾਇਸ, ਛੋਟੇ ਕੋ ਨਿੱਕੇ ਜਾਨੂ ਤੇ ਬੁਲਾਇਸ, ਇਵੇਂ ਦੁਆ ਦੇ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਤੇ ਮੇਰਾ ਅੱਲਾ ਮੇਰੇ ਪੁੱਤਰਾਂ ਤੇ ਨਿੰਦਰ ਗਾਲਿਬ ਕਰ, ਮੈਂ ਕੋ ਟੁੱਲਦਾ ਨਾ ਦੇਖੇ। ਅੱਜਾ ਦੁਆ ਦੇ ਹੱਥ ਪਿੱਛਾ ਨਹੀਂ ਆਏ, ਯਾ ਦੋਹਾਂ ਕੋ ਨਿੰਦਰ ਆ ਗਈ, ਦੋਹਾਂ ਕੋ ਪਰਦੇਸ ਵਿੱਚ ਮਿੱਟੀ ਤੇ ਸਮਾ ਕੇ, ਹਾਏ ਤੇਰੇ ਮੁਕੱਦਰ ਦੀਏ, ਵੱਡੇ ਦਾ ਹੱਥ ਚਾ ਕੇ ਛੋਟੇ ਦੇ ਸੀਨੇ ਤੇ ਰੱਖ ਕੇ, ਰੋਂਦਾ ਹੀ ਖੜੇ ਤੇ ਆਦਾ ਖੜੇ, ਨਿੱਕੇ ਭੇਰਾ ਦੀ ਭਾਰਤ ਹੋਵੀ, ਤੁਰਦੇ ਵੇਲੇ ਤੇਰੀ ਅਮੜੀ ਭਾਰਤਾਂ ਦਿੱਤੀਆਂ ਹੈ, ਇਹ ਇਕੱਲੇ ਨਹੀਂ ਸਮਦਾ ਨਾ ਚੋਲਾ ਪਾਸ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਹਾਏ ਕੀਤੀ ਨਹੀਂ ਵੇਚਾ ਨਸਲਾਂ ਬਾਅਦ ਹੋਵੇ। ਮਿੱਟੀ ਤੇ ਸਮਾ ਕੇ ਗੱਲੀ ਦੇ ਮੋੜ 'ਚ ਵੀਰੋਂ ਹੁਸੈਨ ਦਾ ਵਕੀਲ ਟੁਰ ਜੁਲਾ। ਸਾਹਿਬ ਕਿਤਾਬ ਲਿਖਦਨ, ਤੋਆ ਦੇ ਦਰ ਤੇ ਆ ਬੈਠੇ ਇੱਕ ਗੱਲੀ ਦੇ ਮੋੜ 'ਚ, ਦਰਵਾਜ਼ੇ ਦੇ ਸਾਹਮਣੇ ਇਸੇ ਦੁੱਖੇ ਵਹਿਣ ਬੈਠਾ ਕਰੇਂਦੇ ਹੁਸੈਨ ਦਾ ਵਕੀਲ। ਸਰਦਾਰ ਜੀ, ਮਿੱਟੀ ਤੇ ਲਕੀਰਾਂ ਬੈਠਾ ਮਰੇਂਦੇ, ਵਤਨ ਨਹੀਂ ਪਰਦੇਸੇ, ਤੁਹਾਡਾ ਸਨ ਛੋਟੇ ਅਮੜੀ ਦੂਰ ਹੈ, ਤੁਹਾਡੀਆਂ ਭੈਣਾਂ ਦੂਰ ਹੈ, ਪਰਦੇਸ ਚ ਰੁਲ ਗਏ ਹੋ, ਤੁਹਾਡਾ ਹੀ ਮੁਕੱਦਰ, ਮੈਂ ਗਰੀਬ ਦਾ ਹੀ ਨਸੀਬ। ਯਾਰ ਮੈਂ ਸਹਿਬੇ ਔਲਾਦ ਲੋਕਾਂ 'ਚ ਖੜਾ ਪੜਦਾ, ਜਾਂ ਦਰਵਾਜ਼ੇ ਦੀ ਮਾਲਕ ਆ ਜਾਂਦਾ ਨਾ ਕਿਤਾਬ ਵਿੱਚ। ਸਾਹਿਬ ਕਿਤਾਬ ਤੋਹਾ ਲਿਖਦੇ ਨੇ, ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਆਈ ਤਾਕ ਦੇ ਵੀ ਲੱਕ 'ਚੋਂ ਡਿੱਠੇਸ, ਇਹੋ ਕੁਝ ਆਖਸ ਮੁਸਾਫਿਰ, ਪਰਦੇਸੀ ਘਰ ਨਹੀਂ ਵੰਜਣਾ, ਰੋ ਨਾ ਰੋ, ਤੇਰਾ ਮੁਕੱਦਰ ਏ। ਹੁਸੈਨ ਦਾ ਵਕੀਲ ਬੈਠਾ ਦੇ, ਮੇਰਾ ਘਰ ਹੋਵੇ ਆ ਤੇਰੇ ਬੂਹੇ ਤੇ ਬਾਬਾ, ਅਸਾਂ ਤਾਂ ਕਹਿੰਦੇ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਨਹੀਂ ਬਾਂਧੇ, ਵਤਨ ਪਰਦੇਸ ਸਦਕੇ ਥੀ ਵੰਜਣਾ, ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ, ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ। ਪਰਦੇਸ ਦਾ ਮੁਆਮਲਾ ਵਤਨ ਦੂਰ ਏ, ਅੱਜ ਵਤਨ ਕਿਹੜਾ ਹੀ, ਮਦੀਨਾ ਮਹੱਲਾ ਬਨੂ ਹਾਸ਼ਿਮ ਜ਼ਾਦ ਸੈਯਦ ਮਰ ਜਾ ਮਹਾ ਜੁਮਲਾ ਨੱਪੜਾ ਦੇ ਨਾਂ ਕਿਆ ਆਈ ਆਦੇ ਮੁਸਲਿਮ
ਰੋ ਨਾ ਰੋ, ਤੇਰਾ ਮੁਕੱਦਰ ਏ। ਅਮੀਰ ਏ ਉਹ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਹੈ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ, ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਕੇ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲ ਕੇ ਆਦੇ, ਇੰਜ ਕਿਉਂ ਨਾ ਆਖਦਾ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦਾ ਵਕੀਲ, ਮੈਂ ਤਾਂ ਨੌਕਰਾਂ ਅੰਦਰ ਲੰਘਾ ਇਹ ਘਰ ਦੇ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਯਾਰ ਆਖਰੀ ਵਕਤ ਤੇ ਵਹਿਣ ਕਰਕੇ ਰੁਨੇ ਕਰੋ ਨਸਲਾ ਬਾਦ ਹੋਵੇ। ਇੰਜ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆਖਦਾ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦਾ ਵਕੀਲ ਹਾਂ, ਇਹ ਘਰ ਤੇਰੇ, ਮੈਂ ਤਾਂ ਤੇਰੀ ਨੌਕਰਾਂ, ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲੇ। ਅੱਛਾ ਜਿਹਾ ਖਾਣਾ ਤਿਆਰ ਕੀਤਾ, ਸੋਹਣਾ ਜਿਹਾ ਬਿਸਤਰ ਬਣਾਇਆ, ਆਦੇ ਆਰਾਮ ਨਾਲ ਸਮ, ਇਹ ਖਾਣਾ ਖਾ। ਮੈਂ ਸਾਰੀ ਮਜ਼ਮੂਨ ਦੀ ਤਫਸੀਲ ਛੋੜ ਦਿੱਤੀ ਹੈ, ਜਨਾਬੇ ਮੁਸਲਿਮਾਂ ਦੇ ਚਾਹ ਘਿਨ ਮੈਂ ਨਹੀਂ ਖਾਂਦਾ। ਆਦੇ ਕਿਉਂ ਨਹੀਂ ਖਾਂਦਾ? ਆਦੇ ਤਬਾਹ ਇੱਕ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ, ਪਰਦੇਸ ਵਿੱਚ ਦੇ ਗਰੀਬ ਦੇ ਬੱਚੜੇ ਨਿਖੜ ਵਣੇ ਨੂੰ ਪਿਓ ਕੋ ਖਾਣਾ ਚੰਗਾ ਲੱਗਦਾ? ਉਹ ਜਿਗਰ ਤੇ ਹੱਥ ਰੱਖ, ਸਤਰਾਂ ਪੜ੍ਹਾਂ, ਖੁਦਾ ਗਵਾਹੇ ਰੋ ਰੋ ਕੇ ਬੈਠਾ ਦੇ। ਉਹ ਸਾਹਮਣੇ ਵਾਲੇ ਗੱਲੀ ਦੇ ਮੋੜ ਵਿੱਚ ਜੋੜੀ ਸਮਾਂ ਆਇਆ, ਅੱਲਾ ਜਾਣੇ ਸੁੱਤੇ ਪੈਣ ਜਾਂ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਹੱਥ। ਵਾਹ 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 ਵਾਹ, ਜ਼ਿੰਦਗੀ ਅਲਹਮਦੁਲਿਲਾ, ਅਲਹਮਦੁਲਿਲਾ, ਸੋਹਣੀ ਐ ਕੀਤੀ ਵੇ, ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ। ਆਦੇ ਖਾਣਾ ਚੰਗਾ ਨਹੀਂ ਲੱਗਦਾ, ਵਤਨ ਨਹੀਂ ਪਰਦੇਸ ਏ, ਇਹਨਾਂ ਦੀ ਅਮੜੀ ਦੂਰ, ਭੈਣਾਂ ਦੂਰ, ਪਰਦੇਸ ਵਿੱਚ ਮੈਂ ਗਰੀਬ ਦੀ ਜੋੜੀ ਨਿਖੜ ਗਈ। ਖੁਦਾ ਗਵਾਏ ਪਲੰਗ ਬਣਾ ਦਿੱਤਾ, ਤਵਾਦੀ ਮੈਂ ਦੇਖਦੀ ਰਹੀ ਹਾਂ, ਯਕੀਨ ਹੈ ਪਰਦੇਦਾਰਾਂ ਦੇ ਵੈਣ ਬੁਲੰਦ ਹੋ ਗਏ। ਕਬੂਲੀਅਤ ਦਾ ਵਕਤ ਹੈ, ਲਾਹੌਰ ਵਾਲੀ ਮਲਕਾ ਮੇਰੀ ਮੋਹਸੇ ਮਸੈਣ ਮੁਕਾਉਣ ਤੇ ਲੜਾ ਗਈ ਹੈ, ਮਰ ਜਾਵਾਂ ਮੈਂ ਸਤਰਾਂ ਨੱਪਣਾ। ਤਵਾਦੀਏ ਮੈਂ ਦੇਖਦੀ ਰਹੀ ਹਾਂ, ਸਾਰੀ ਰਾਤ ਹੁਸੈਨ ਦਾ ਵਕੀਲ ਸੁੱਤਾ ਨਹੀਂ, ਕਈ ਵੇਲੇ ਸੱਜੇ ਕਰਵਟ, ਕਈ ਵੇਲੇ ਖੱਬੇ। ਮੈਂ ਗਰੀਬ ਆ ਗਿਆ ਕਿ ਹਾਸ਼ਮੀ ਤਾਂ ਬਹਾਦਰ ਰੋਂਦੇ ਨਾ, ਰੋਂਦਾ ਕਿਉਂ ਹੈ? ਅਦੇ ਰੋਂਦਾ ਹੀ ਗੱਲ ਵਾ, ਮੇਰੀ ਜੋੜੀ ਰੁੱਲ ਗਈ ਹੈ। ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੀ ਬਈ, ਅਲਹਮਦੁਲਿਲਾ, ਵੈਣ ਕਬੂਲ ਹੋਣੀ, ਖੁਦਾ ਗਵਾਏ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਬਾਈ। ਨਮਾਜ਼ ਏ ਤਹੱਜਦ ਸੁਬਹ ਦੀ ਫਰੀਜ਼ਾ, ਮਰ ਜਾਵਾਂ ਸਤਰਾਂ ਨੱਪਣਾ, ਤਾਰੀਖ ਦੀਆਂ ਸਤਰਾਂ ਪੜਦਾ ਇਹਦਾ ਪੁੱਤਰੇ, ਤਾਰੀਖ ਵਿੱਚ ਜਾਂਦਾ ਨਾਮ ਬਿਲਾਲ ਏ। ਇੱਕ ਪਤਾ ਲੱਗੇ ਮਾਂ ਕੋਲ ਪੁੱਛਸ, ਕੌਣ ਸਾਡੇ ਘਰ ਰਹਿੰਦਾ ਪੀਏ? ਆਦੇ ਦੱਸੇ ਕਹਿ ਕੋ ਨਹੀਂ, ਹੁਸੈਨ ਦਾ ਵਕੀਲ ਸਾਡਾ ਮਹਿਮਾਨ ਹੈ। ਮਜਲਿਸ ਚ ਜ਼ਹਿਨ ਨਾ ਹਟਾ, ਖੁਦਾ ਗਵਾਏ ਹਾਂਜੀ ਜ਼ਰੂਰ ਅਸੀਂ ਮਰ ਜਾਵਾਂ। ਜਲ ਆਖਸ ਨਾ ਹੁਸੈਨ ਦਾ ਵਕੀਲ ਜਲਦੀ ਦੇ ਨਾਲ ਦਰਬਾਰ ਵਿੱਚ ਆਏ, ਇਤਲਾਹ ਦਿੱਤੀ ਇਸ ਤੈਂ ਤਾਂ ਨਾਕਾਬੰਦੀ ਕਰਾਈ ਹੋਈ ਹੈ, ਹੁਸੈਨ ਦਾ ਵਕੀਲ ਸਾਡੇ ਘਰ ਪਿਆ ਰਹਿੰਦੇ। ਅੱਲਾ ਗਵਾਏ ਦੱਸਣ ਦੀ ਦੇਰ ਆਈ ਜਾਂ ਗਲੀਆਂ 'ਚ ਫੌਜ ਚੜ ਪਈ। ਉਹ ਮੈਂ ਕਾਇਨਾਤ ਕੁਰਬਾਨ ਕਰ ਰਿਹਾ, ਤਾਰੀਖ ਦੀਆਂ ਸਤਰਾਂ ਪੜਦਾ ਜਵਾਨੀ ਹੋਈ, ਮਰ ਜਾਵਾਂ ਗੱਲੀ ਫੌਜ ਚੜੀਏ, ਮਕਾਨਾਂ ਦੀਆਂ ਛੱਤਾਂ ਤੇ ਔਰਤਾਂ ਚੜੀਏ, ਕਹਿ ਔਰਤ ਕੋਲ ਪੱਥਰ ਹੈਨ, ਕਹਿ ਜਲਦੇ ਹੋਏ ਕੱਪੜੇ ਸੱਚਣ, ਅੱਲਾ ਗਵਾਏ ਕਹਿ ਉਬਲਦਾ ਹੋਇਆ ਪਾਣੀ ਸੱਚੇ। ਗੱਲੀ ਦੇ ਵਿੱਚ ਜਲੇ ਫੌਜ ਆਈ, ਇਹਨਾਂ ਤੇ ਆਖਾਂ ਨੇ ਮੁਸਲਿਮ ਬਹਿਰਾ, ਮੁਸੱਲੇ ਤੋਂ ਉੱਠੀਂਦਾ ਏ, ਤਲਵਾਰ ਹੀ ਚਾਹੀਦਾ ਏ। ਇੱਕ ਗੱਲ ਆਖੀਏ, ਇੱਕ ਅਕਬਰ ਹੋਵੇ ਆ, ਇੱਕ ਮੇਰੇ ਨਾਲ ਗਾਜ਼ੀ ਹੋਵੇ ਆ, ਇਨ ਕੱਲਾ ਨਾ। ਵਾਹ ਵਾਹ, ਅਲਹਮਦੁਲਿਲਾ। ਕਈ ਬੰਦੇ ਸੁਚੇਂਦੇ ਬੈਠੇ, ਇਮਤਿਹਾਨ ਨਹੀਂ ਦੇਵਣਾ, ਮੈਂ ਤਾਂ ਨੌਕਰੀ ਪੇਜ ਖੜਾ ਕਰੇ ਨਾ, ਰੋਵਣ ਦਾ ਸਬਬ ਖੜਾ ਬਣੇ ਨਾ, ਮੈਂ ਸਦਕੇ ਦੀ ਵਜਾ ਦਾ। ਇੱਕ ਮੇਰੇ ਨਾਲ ਅਕਬਰ ਹੋਵੇ ਆ, ਅੱਬਾਸ ਹੋਵੇ ਆ, ਇਨ ਕੱਲਾ ਨਾ ਮਰੀ ਜਾਹਾ। ਖੁਦਾ ਗਵਾਏ ਹਾਸ਼ਮੀ ਤਲਵਾਰ ਚਾਹੀਏ, ਨਾਰਾਏ ਤਕਬੀਰ ਬੁਲੰਦ ਕੀਤੇ। ਖੁਦਾ ਗਵਾਏ ਤਾਰੀਖਾਂ ਦੀਏ ਲਾਸ਼ਾਂ ਦੇ ਢੇਰ ਲੱਗਣ, ਇਹਨਾਂ ਕਾਸਿਦ ਭੇਜੇ ਫੌਜ ਥੋੜੀਏ ਬਈ ਭੇਜ, ਆਦੇ ਕਿਤਨੇ ਲੜਾ ਨਾ ਲੈਣ, ਆਦੇ ਕੱਲਾ, ਆਦੇ ਹਯਾਨਵਿਆਂ ਦੀ ਲੜਾ ਨਾ ਲਾਹੀ ਕੱਲੇ, ਤੁਸਾਂ ਹਜ਼ਾਰਾਂ ਦੀ ਤਾਦਾਦ ਚੋ ਅਮੀਰ ਬਣ ਕੇ ਜਿਹੜਾ ਸੁਣਦਾ ਬੈਠਾ, ਮੈਂ ਉਹਦਾ ਜ਼ਾਮਿਨ ਨਹੀਂ। ਇਹ ਦੇਖ ਕੇ ਦਿਲ ਤੈਂ ਹੁਸੈਨ ਦੇ ਵਕੀਲ ਕੋ ਲੜਦਾ ਜੋ ਨਹੀਂ ਦਿੱਤਾ, ਜਿਵੇਂ ਜੰਗ ਵਧ। ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ, ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ, ਵੈਣ ਕਬੂਲ ਹੋਵੇ, ਖੁਦਾ ਗਵਾਹ ਲੜਦਾ ਵਧਾ ਹੈ ਜਾਂ ਇਹਨਾਂ ਗੱਲੀਆਂ 'ਚ ਖੱਡੇ ਲੈਣ, ਮਕਾਨਾਂ ਦੀਆਂ ਛੱਤਾਂ 'ਤੇ ਔਰਤਾਂ ਹੈ, ਮਰ ਨਵੇਂ ਸੇ
تاریخ دی کمینی عورت ایسا وزنی پتھر مارے ایویں ساری جو لگے نا اے اتلا ہونٹ زخمی ہو گئی ہے آئیو میرا اللہ زخمی کو پیاس ڈھیر لگ دیئے ہاتھ ودھا کیا دے تو آپ پانی دے جین دے رہو شلوین قبول ہوئے زندگی اندر آز ہوئے قیامت دا ویلہ ہائی اللہ گوائے پانی دا منگنا ہا تو آدھے میں پانی دا جام گھی نہیں حسین دے وکیل منہ نال تا نیتے خون رل گئے پی نہیں سنگا وہ پانی دیوار تے وی چھوڑے تے رو رو کے دے تبا اج ہے نو ذل حج ہائے او میرا اللہ 12 محرم دا نیو سی گلی دے وچوں اک قافلہ گزر سی اون دے وچ حسین دی بہن اسی نا علی او سی او قافلے چ میری دو دھیاں حسین جلے قافلہ گلی چ گزرے میرا پیغام دے وے پیتا میں وی کوئی سبحان اللہ سبحان اللہ زندگی اندر آز ہوئے وین قبول ہو الحمدللہ میرے ریک جوانی ہو میں تری انتظار پہ کہنا میں راضی ہیں تو آنے تے اتنا رش جنازے جو ہوں ونا چاہی دے تیڑا تے سادہ کوئی ٹور ونجے جنازہ پڑھی ہوئے دے جلے لوگ والا نے تا پوچھ دے ودے ہونے ہیں کتنا رش آئی جنازے بندے دا سینن بڑا رش آئی خدا گواہ حسین دے وکیل دا جنازہ آنے میں مر جاواں جملے نہ پڑھا میڈو دیکھیں گلیاں کھڈے لائے نے خدا گواہ ہے لڑدا ودا حسین دا وکیل یہی کھڈے وچ آیا فوج چڑھ پئی اللہ گواہ گرفتار کیتا نے مسلم دے ہاتھ بدھے نے دربار وچ لائن سامنے آ کھڑے حسین دا وکیل تخت بیٹھا حرامی آدھے میرا سلام کر اللہ گواہ آدھے نہیں کریں دا سلام آدھے کیوں نہیں کریں دا دے میرا ہی کو سردار جیدہ نا حسین میں اکبر دے بابے دا سلام کریں دا میں کہیں دا سلام نہیں میرے دیکھیں تیری جوانی دی قصہ میں آدھر ملن دی دے رہی آدھے دار لمارا دی چھاتے گھلو روڑ تیرے مقدر دائے ہاتھ بدھے ہوئے آئیں میرے دیکھیں حسین دے وکیل نو سپائی گدیاں نے سپائی آدھر مسلم کوئی وسیعہ دائی تکار حسین دا وکیل آدھے میں کلا ہے میرے نال میری جوڑی آئی کوئی قاسد بھی جائے حسین کو آگے کوفے نہ آئے تیرے نال بھیلی اوہ وڈیاں پر دادا نہیں رو بنا دادا سار جھکا کریں اللہ گواہے میں تیری انتظار مکانی دیئے جو جنازہ سامنے آگئی ہے میں کھڑا بنا نیم چاندا ہون قیامت دویلا جڑا بندہ رو بنا یا بیٹھا ہے وقت مسلمہ دے میں چاندر مندہ مکروضا میری تلوار میری زلاوے چھڑائے میرے کرزے ادا کر چھڑائے دارو لمارا دی چاہتے گینائے اچھی منزالے روانا مسلم دا سر لٹکا ہوئے جلا دے ہاتھ تلوارے ایک منزل دے حسین دے دیرے لگے آئین شبیر دیتھے دا غازی دا مامل دوئے عباس دوڑ جان دے قریب آکے سیدہ دے غازی رون دا کیوں ہے عباس آدے میں نہ روان بیا کون روئے جڑی رات گزریے ساری پردہ دار ستیئے میری بین کو نیدر نہیں آئے میں نوہ دیئی غازی میری جوڑی رول آئے میرا اللہ زندگی ہوئی چھلویڑ قبول ہونی امیر بن کے غریبان دی کہانی نہ سنی کار جڑے غریب بیٹھے ہو اللہ گواہ میرے دریاں ساری راہ ساریاں بیویاں ستیئے میری بین کو نیدر نہیں آئے میں نوہ دیئی غازی کوئی میری جوڑی دی خبر ہوئی تیری منت کرے نا میں نو مسلم دی خبر زندگی ہوئے کر پراؤ دا غریب آدھے عباس میں غریبا تیری ہکا منت کرے نا جڑا منظر دکھاوا وقت خیمے نہ دسائے غازی آدھے تیری محمد دی قسمے میں نہیں دسائے دا سید آدھے پرے نہ کھڑ وقت نیڑے آ عباس غریب آئے سبیر انگلی دراز کی جدا غازی جتا ہے مسلم دا سار لکھتا ہے جلات یا تلوار قدمات جھنائے آدھے بھین دی چادر دواز دائی میں نو کوفے بھیڑ
سیدہ دے کیا نٹھیا دے اچھی منزل مسلم دا سارا لٹکا ہائے میں ڈالا زندگی ہوئے جیندا رہے اچھ میرے رکھیں میں تم کا چھوڑیے بعد اچھی منزل مسلم دا سر لٹک ہوئے آئے چلا دے ہاتھ تلوار میرے رے قیامت دا ویلا غازی دے میں ڈٹھے تلے بازار پکی سڑا کے مسلم دا سر قلم اسی میں جھولی بنے سا سیدہ دے ہون ڈٹھے ہائیو میں ڈالا ہون میری آنگلی دے درمیان دے عباس دیکھے کالے پور کی علی بی بی آئی ہے جہن دے دوئے ہت پاسے دے رکھے آئیں جڑی آدھی ودی اللہ ہے او ماں دی جھولی حال نہیں رو بنا دا سر جھکا کر زندگی ہوئی آدھی ماں دی جھولی حال رہی میں کتھا رو زندگی ہوئی شلوین قبول ہونی نسلہ باد ہوئے مر جواں میں جملہ نہ پڑھا جڑے ماتمی ہیں بیٹھے ہو اللہ گاہے جلا تلوار علم کی دیئے غازی دے دریئے جلے زرد سامنے تلوار آئیے عباس مٹی دے بھائے گئے سار کلم ہوئے آئے رون تیرے مقدر دائے پیری چلسی بھائی نے رون رو تیرے مقدر کوفہ دی کوئی ہو جائیں گلی نہیں جتا مسلم دی لاز لگئی ہوئے رو میں تسار چا میں اوہ مکتو لتا واقعہ پڑھ دا جیندی لاش بزار ہون لیا پھر آئی گئی جیندہ سار لٹکا دروازے میرے رکھیں زندگی ہوئی ماتم سونا لگ دائیں او جڑے وکیل سفیر دے ماتمی بیٹھے ہو میں اوہ مکتو لتا واقعہ پڑھ دا جیندی لاش بزار پھر آئی گئی جیندہ سار لٹکا دروازے دے پورے شہری چی دمن آئی گئی جیندی جوڑی نہے رفرات دی من دے بے رحمی نا لکو آئی گئی جیندی زوجار لی آئے تھک پیو میں کائنات قربان کر دے ماں جڑا بندہ حالے تک نہیں رو سگا اندے واسطے سترہ پڑھنا چاہنا انہوں مسلم دا سار کلم ہوئے آئے ممبر دی قسم شبیر عباس دا ہاتھ پکڑے آئے آدھے خیمے جلدے آئے اور رونے تمہیں دیکھیں کربلا دا غریب خیمہ دے بچائے حکل مار کے آدھے امہ فضا جی مری ماں غریب آدھے ساریاں بی بیاں کو آگر رکیہ دیکھیں میں آئے اعلان دی دے رہی ساریاں کٹھیاں ہوئے کربلا دے غریب آدھے آلیہ میری بھیڑ دے وال کھولو ان وال کھلن غریب اگریت اچھایا ہے بھیڑ دے ساری چلا کیا دے خاکاں رواچا خاکاں رواچا سار مٹیا پاچا او جڑن تیرے دے ارمان بہن او جڑن تیرے دھائے زندگی ہوئی نہیں نہیں امیر بن کے سنے تیرا مقدر مر جاواں سترن پڑھا کربلا دا غریب پردے دارن کھڑے بھین دے پاس دے کے روندے کھڑے تے آدا کھڑے لٹو وسدی رسدی لٹو وسدی رسدی بابا لدی جائی کہیں واگ اجڑے نہ شالا کہیں دی جائی کہیں واگ اجڑے نہ شالا کہیں دی جائی ماتم حسین